ئەسلى بۈگۈنكى بۇ لېكسىيەگە قويۇلغان ماۋزۇ نېمە دېسەڭلار، مۇنداق ماۋزۇ، ۋەتەندىشىم. جەڭ دۇمباقلىرى ياڭرىدى. ياپونىيە ئۇرۇش مەيدانىغا قەدەم تاشلىدى. بۇ ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئەمدى بىز كېلەيلى، جەڭ دۇمباقلىرى ياڭرىدى، ياپونىيە ئۇرۇشقا قەدەم تاشلىدى. يۇقىرىدا دېدۇق، 2023-يىلى 1-ئاينىڭ 11-كۈنى ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا لوندوندا ئەنگلىيەنىڭ ۋەزىرى رىشى سۇناك بىلەن دۆلەت مۇداپىئەدە ئۆزئارا بەھرىمەن بولۇش شەرتنامىسى ئىمزالىدى. بۇ كېلىشىم بويىچە ئىككى دۆلەت ئۆزئارا ئەسكەر تۇرغۇزۇش، ئۆزئارا ئۆزلىرىنىڭ دۆلەتلىرىدە، مەسىلەن، ياپونىيە ئەنگلىيەدە، ئەنگلىيە ياپونىيەدە ھەربىي بازا قۇرۇش دېگەندەك ئەسكەر تۇرغۇزۇشقا قوشۇلدى. ئەنگلىيە تەرەپ بۇ كېلىشىمنى 1902-يىلى 1-ئاينىڭ 30-كۈنى ئىمزالانغان ئەنگلىيە-ياپونىيە كېلىشىمىگە ئوخشاتتى ۋە شۇنىڭدەك مۇھىم بىر كېلىشىم ۋە شۇنىڭدەك مۇھىم شەرتنامە بۇ، دەپ تەسۋىرلىدى. شەرتنامە 21-ئەسىردىكى ئەنگلىيە-ياپونىيە ئىتتىپاقداشلىق كېلىشىمى دەپ ئاتاشقىمۇ بولىدۇ، دېدى. دۆلەت روھىي ھالىتى قاتلىمىدىن تەھلىل قىلغاندا، ياپونىيە ئەنگلىيەنى ئۇستاز تۇتىدۇ. يەنى ياۋروپاغا چىقتى، ئاسىيانى تاشلىۋەتتى دېگەندە، ياپونىيە ئەسلى ئۈلگە تۇتقان دۆلەت ئەنگلىيە، ۋەتەنداش. مەلۇم مەنىدىن ئېيتقاندا، ئەنگلىيە ياپونىيەگە ئانا چاغلىق دۆلەت. ئەنگلىيە-ياپونىيە كېلىشىمىنىڭ ئىمزالىنىشى بۇ ئىككى دۆلەتنىڭ ئەڭ ئاخىرقى قارارنى چىقارغانلىقىدىن دېرەك بېرىدۇ. مەدەنىيەت خاسلىقىدىن ئېيتقاندا، ئەنگلىيە ئىنگلىز تىللىق دۆلەتلەرنىڭ باشلامچىسىدۇر. ئەڭ مۇھىم تارىخىي ئۆتكەللەردە ئەنگلىيە بىرىنچى بولۇپ ئىستراتېگىيەلىك تاللاش قارارىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىدۇ. دۇنياۋى ئىشلاردا. بۇنىڭ تىپىك مىسالى، 2022-يىلى 2-ئاينىڭ 24-كۈنى باشلانغان رۇس-ئۇكرائىنا ئۇرۇشى، يەنى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش ئۇرۇشىدا ئەنگلىيە باشلامچى بولۇپ ئۇكرائىناغا ياردەم بەردى. ئەنگلىيەنىڭ ۋەزىرى بىرىنچى بولۇپ كىيېۋ شەھىرىنى زىيارەت قىلدى. ئارقىدىنلا ئىنگلىز تىللىق دۆلەتلەر ۋە ياۋروپا دۆلەتلىرى ئەگىشىپ كەلدى. ياپونىيەنىڭ ئەنگلىيە بىلەن ئىتتىپاقداش بولغانلىقى بۇ مۇھىم بىر ئىشتۇر. تارىخىي نامايەندىدۇر. بۇ ئىتتىپاقداشلىق تۆۋەندىكىدەك ئىككى خىل مەزمۇنغا ئىگە. بىرىنچى، نۆۋەتتىكى گېئوپولىتىكىلىق سىياسىي مەسىلىلەرگە قورال كۈچى بىلەن تاقابىل تۇرۇشنى ئىرادە قىلىدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ھازىر گەپچە بۇ يەردە نەقلا كەلگىنى باشقا ئىشلارنى قويۇپ تۇر ئەمدى. ھازىرقى نۆۋەتتىكى گېئوپولىتىكىلىق تالاش-تارتىش، گېئوپولىتىكىلىق سىياسەتتىكى ماجىرا ۋە رىقابەتلەردە ئەمدى بىز بىۋاسىتە قورال ئىشلىتىمىز. بۇ ئاجايىپ گەپقۇ، ۋەتەنداش. دېمەك، بۇنى ئەنگلىيە ھەم شۇنداق تونۇدى، ياپونىيە ھەم شۇنداق تونۇدى دېمەكچى. ماقالە، لېكسىيەنى يېزىۋاتقان ئادەم شۇنداق دېمەكچى بولدى. خۇددى 1902-يىلى ياپونىيە ئەنگلىيە كېلىشىمى ئىمزالىنىپ بولغاندىن كېيىنكى 2 يىل ئىچىدە، باشتا ئېيتتۇق، رۇسىيە ياپونىيە ئۇرۇشى ئوتتۇرىدا دېڭىز ئۇرۇشى پارتلىغاندەك بىر ئىش. كېلىشىم ئىمزالاندى، 2 يىلدىن كېيىن رۇسىيە ياپونىيە ئوتتۇرىسىدا دېڭىز ئۇرۇشى پارتلىدى. ئاسىيادا مەسىلىلەرنى سۆھبەت بىلەن ئەمەس، ئەمدىلىكتە ئاسىيادا مەسىلىلەرنى سۆھبەت بىلەن ئەمەس، قورال كۈچى بىلەن ھەل قىلىدىغان بىر يېڭى دەۋر باشلىنىدۇ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ نېمە دەيدۇ؟ شۇنداق، ئوخشاش. ئەمدى ئاسىيادا مەسىلىلەرنى سۆھبەت بىلەن ئەمەس، قورال كۈچى بىلەن ھەل قىلىدىغان بىر يېڭى دەۋر باشلىنىدۇ. ئۆتكەن يىل ياپونىيە دۆلەت مۇداپىئە ئەمەلدارلىرى چاۋشيەن تەھدىتىنى دەرھال بىر تەرەپ قىلىش توغرىسىدا ھۆكۈمەتكە ئىلتىماس سۇنغاندەك قىلدى ياكى پىكىر قويدى. ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى چاۋشيەننى بىر تەرەپ قىلىش، چاۋشيەننىڭ تەھدىتىنى يوقىتىش، مەيلى ياپونىيەگە، مەيلى ئاسىياغا كېلىۋاتقان تەھدىتنى يوقىتىش. قارىغاندا بۇ ۋاقىت ئەمدى يېتىپ كەلدى. 1902-يىلدىكى ئەنگلىيە-ياپونىيە كېلىشىمى ھازىر ئەنگلىيە تەرەپ تەسۋىرلىدى. 21-ئەسىردىكى پەۋقۇلئاددە كېلىشىم. ئەمدى 1-ئاينىڭ 11-كۈنى ياپونىيە بىلەن ئەنگلىيە يەنە ۋەزىر سۇناك ۋە ۋەزىر فۇمىيو كىشىدا كېلىشىم ئىمزالىدى. 120 يىلدىن كېيىن قايتا كېلىۋاتىدۇ. 120 يىل بۇرۇن رۇسىيەنىڭ تەھدىتى، تاجاۋۇزچىلىق، كېڭەيمىچىلىك تەھدىتى ئاسىياغا كەلدى. ئوتتۇرا ئاسىيانى زەپت قىلدى، بېسىۋالدى. ئۇنىڭدىن كېيىن مانجۇرىيە دالالىرىنى يىراق شەرقتە بېسىۋالدى، زەپت قىلدى. رۇسىيەنىڭ زېمىنىغا قوشۇۋالدى. يېقىن دېدىغۇ ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي، رۇسىيە بېسىۋالغان زېمىنلاردىن، مەسىلەن، ئاسىيادا بېسىۋالغان زېمىنلاردىن چىقىپ كېتىش كېرەك، ئاسىياغا تاپشۇرۇپ بېرىش كېرەك دېگەنلەر مانا مۇشۇ. بۇ ۋاقىت ھازىر يېتىپ كەلدى. ئىككىنچى، ئاساسىي قانۇنلۇق دۆلەت ئۈچۈن ئېيتقاندا، ھۆكۈمەتنىڭ ئادەتتە شىركەتلەرنىڭ مەبلەغ سېلىش پائالىيەتلىرىگە ئارىلىشىش مۇمكىن بولمايدىغان ئىشتۇر. مەسىلەن، ئاساسىي قانۇنلۇق دۆلەت، دېموكراتىك دۆلەت، ئىقتىساد قۇرۇلما شىركەتلىرى ئۆز ئالدىغا نېمە قىلسا، تاشقى سودا، ئىچكى سودا دېگەندەك، مەبلەغ سېلىش دېگەندەك، بۇ ئىش شىركەتنىڭ ئۆزىنىڭ قارارى بىلەن، ھۆكۈمەت ئارىلاشمايدۇ. مانا بۇ دېموكراتىك دۆلەت ئەسلى قائىدە بويىچە، شۇنداقمۇ؟ بۇ كېلىشىم، ئەنگلىيە، ياپونىيە كېلىشىمىنىڭ ئىمزالىنىشى ياپونىيە ھۆكۈمىتى تەرەپتىن ئېتىلغان بىر پاي سوغۇق ئوقتۇ ياكى سوغۇق بىر پاي ئوق بولۇپ ھېسابلىنىدۇ. ھازىرچە سوغۇق بىر پاي ئوق بولۇپ، ھېچكىمنىڭ كۆڭلى كۆتەرمەيدۇ. بولۇپمۇ ئاسىيادا، مەسىلەن، جۇڭگودا باياناتچى ۋاڭ خۇڭۋېن بايانات ئېلان قىلدىغۇ. مۇشۇ توغرىدا بايانات ئېلان قىلدى، ۋەتەنداش. ياپونىيە شىركەتلىرىنىڭ ئۇرۇش مەيدانىدىن يىراق تۇرۇشىنى تەلەپ قىلغانلىقتۇر. يەنى ياپونىيە ھۆكۈمىتى سوغۇق مۇئامىلە قىلدى دېگەندە، ياپونىيە شىركەتلىرى ئۇرۇش مەيدانىدىن قايتىپ چىقىڭلار دېدى ياپونىيەدە. بىز يېقىندا سىلەرگە نېمە دېدۇق؟ تويوتا كامېرامۇ؟ تويوتا كامېرا شىركىتىنىڭ 30 مىڭ دانە يۈرۈشلۈك شىركىتى جۇڭگودىن چېكىنىپ چىقتى. ھازىر بۇ يەردىكى ئۇرۇش مەيدانى جۇڭگومۇ ياكى باشقا يەرمۇ، ئۇ ئىككىنچى گەپ. بىراق مۇشۇ قائىدە، پىرىنسىپقا ئاساسلانغاندا، ياپونىيە شىركەتلىرى ئۇرۇش مەيدانىدىن چېكىنىپ چىقىشى كېرەك، دەيدۇ. پەقەت شۇنداق بولغانلىقى ئۈچۈنلا ياپونىيە شىركەتلىرى ئىقتىسادىي ئىشلار نەزەرى بىلەن ئەمەس، بەلكى ئۇرۇش نەزەرى بىلەن تالاش-تارتىش بولۇۋاتقان رايونلاردىن دەرھال چېكىنىدۇ. بىرىنچى بولۇپ 30 مىڭ دانە، 30 مىڭ يۈرۈشلۈك شىركەت جۇڭگودىن چېكىندى. دەرھال چېكىنىدۇ. زىيان تارتىشتىن ساقلىنىدۇ. ياپونىيە كاپىتالى كوللېكتىپ ھەرىكەت قىلغان ھامان، ئاسىيانىڭ ئىشلەپچىقىرىش لىنىيەسى ئۈزۈلىدۇ ۋە قايتا تەشكىللىنىدۇ. بۇنىڭغا ئالاقىدار دۆلەتلەر، مەسىلەن، مۇشۇ ئىقتىسادىي سودا باردى كەلدى كېلىشىملەرگە ئالاقىدار دۆلەتلەرنىڭ ئىقتىسادىغا كۆرسىتىدىغان تەسىرى ئىنتايىن زور ۋە ئىنتايىن شىددەتلىكتۇر. دېمەك، ھازىر ياپونىيە مەنبە تەمىنلەش لىنىيەلىرىنىمۇ ئۈزۈشكە تەرەددۇت قىلىۋاتىدۇ دېمەك. ئاسىيا ۋە شەرقىي ئاسىيادىكى دۆلەتلەر يۈكسەك ھوشيارلىقىنى ساقلىشى لازىم. 2023-يىل شەرقىي ئاسىيادا جەڭ دۇمبىقى ياڭرىدى. شەرقىي ئاسىيادا جەڭ دۇمبىقى ياڭرىدى. ھازىر سىز ئاڭلىدىڭىز، كۆردىڭىز، 20-ئەسىرنىڭ 1902-يىلى 1-ئاينىڭ 30-كۈنى لوندون كېلىشىمى ياپونىيە، ئەنگلىيە. ئەمدى ھازىر 2023-يىلى 1-ئاينىڭ 11-كۈنى لوندون كېلىشىمى. ئەنگلىيە، ياپونىيە. تارىختا چار روسىيەنىڭ كېڭەيمىچىلىكى. ھازىر ئەمدى ھەم چار روسىيەنىڭ كېڭەيمىچىلىكى. ھازىر چار روسىيە ئۇكرائىنادا ئۇرۇش قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئىتتىپاقداشلىرى ئەمدى ئاسىيادا قۇتراۋاتىدۇ. ئاسىيادا بىر ئىش تېرىماقچى بولۇۋاتىدۇ. ئاسىيادا تەيۋەنگە ھۇجۇم قىلماقچى بولۇۋاتىدۇ، مانا مۇشۇ گەپ. بۇ يەردە سىز بىز دىققەت قىلىدىغان بىر نۇقتا، ۋەتەندىشىم، مەن ھازىرغىچە ياكى ئېسىمدە يوقتۇ، ياكى خاتا ئويلىدىم، بىلمەيمەن. ياپونىيەنىڭ ۋەزىرلىرى بىز مۇشۇ چەت ئەلگە چىقىپ، ئامېرىكىغا يەرلەشكەندىن باشلاپ ھازىرغىچە ھېچقاچان جۇڭگو، جۇڭگو كومپارتىيەسى ۋە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى دېگەن مۇشۇنداق گەپلەرنى يالىڭاچ ھالدا ئېغىزغا ئېلىپ باققان ئەمەس، ۋەتەنداش، ھەي! ھېچقاچان يالىڭاچ ھالدا ئېغىزغا ئېلىپ باققان ئەمەس. كۆرۈڭ، 1-ئاينىڭ 11-كۈنى لوندون، 1-ئاينىڭ 13-كۈنى ئاقساراي. ئاقسارايدا پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشتى. شۇ يەردە نېمە دېيىلدى؟ ياپونىيە، ئامېرىكا ئىتتىپاقلىشىپ، جۇڭگوغا تاقابىل تۇرۇش. دېمەك، ياپونىيەنىڭ ۋەزىرى تۇنجى قېتىم بۇ گەپنى ئېغىزدىن چىقاردى دېگەن گەپ ھەقىقەتەن ۋەزىيەتنىڭ تەخىرسىز، ئىنتايىن تەخىرسىز بىر چەككە، بىر بالداق يېتىپ كەلگەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەتەندىشىم. ھازىر ۋەزىيەت مانا مۇشۇ يەرگە يېتىپ كەلدى دېيىشكە بولىدۇ. مەسىلەن، ياپونىيە ئاشۇ گەپنى، يەنى جۇڭگو، جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا بىلەن بىرلىشىپ ئورتاق تاقابىل تۇرۇش. بۇ يەردە گەپ ئېچىلىپ كەتتى، ئېغىزدىن چىقتى. يەنىكى جۇڭگو تەھدىتى ھازىر ئەتراپ پۈتۈن ئاسىياغا جۇڭگو تەھدىت سېلىۋاتىدۇ. مۇشۇنداق گەپلەر ئاساسىدا تۇنجى بولۇپ مەن ھازىر ئاڭلىدىم، تۇنجى بولۇپ شۇنداق ئاڭلىدىم، شۇنداق كۆردۈم، سىلەرگە شۇنداق سۆزلىدىم. 1-ئاينىڭ 13-كۈنىدىكى ياپونىيەنىڭ ۋەزىرى ۋاشىنگتوندا ئورتاق تەھدىت، جۇڭگو ھازىر دۇنياغا ۋە ئاسىياغا ئورتاق تەھدىت. شۇڭا ئامېرىكا بىلەن ياپونىيە بۇ ئورتاق تەھدىتكە ئورتاق تاقابىل تۇرۇش تەشەببۇسىنى كۆتۈرۈپ چىقتى دېگەن گەپ، ۋەتەندىشىم. ئەمدى بۇ يەردە بىز نېمە دەيمىز؟ 1-ئاينىڭ 11-كۈنىدىن ھېسابلىغاندا، لوندون، توكيو، ۋاشىنگتون، تەيۋەن، تەيبېي. بىر لىنىيە شەكىللەندى. بۇ سودا لىنىيەسى ئەمەس، سىياسەت لىنىيەسى. بەلكى ئاشۇ ئېيتىلغاندەك، ئەمدى بۇ لىنىيە جاڭلىننىڭ نەزەرىدىكى، تور بېتىدىكى سۆزلەر ئېيتقاندا، بىر سەپ، بىر لىنىيە. ئۇرۇش سېپى، ئۇرۇش لىنىيەسى. يەنى ھەربىي لىنىيە، ھەربىي ئىشلار لىنىيەسى. مەيلى تەھدىت خاراكتېرلىك بولسۇن، مەيلى كېلىدىغان دۈشمەننى كۈتۈۋېلىش خاراكتېرلىك بولسۇن، ۋەزىيەتنىڭ شەكىللىنىشى مانا مۇشۇنداق. لوندون، توكيو، ۋاشىنگتون، تەيۋەن، تەيبېي.